السلام علیکم دوستو، سݨدے کناں تے ݙیہدے اکھیں دا سارے بھراویں کوں میݙا سلام عرض ہووے۔ سویرے سویرے اٹھیا، ناشتے دا گھاما ڈول کیتے، ہوندے بعد میں ٻاہر آ تے ٻیٹھاں تے ٻاہر چٹکا نکلیا کھڑا ہئی۔ میں کہ اڄ دھپ ہی سیک گھنوں۔ میں ہک تجربہ کیتے، میݙی بھنبیتری دی بیٹری لو تھئی ودی ہئی۔ میں کہ اڄ ہیندے وچ پاݨی چیک کر گھنوں تے ہینکوں اڄ چارج ہی کر گھنوں۔ میں ایندے وچ پاݨی چیک کیتے، ہینکوں پاݨی the full کر تے ہوندے بعد میں سولر پلیٹ تے ہینکوں چارج کرݨ شروع کر ݙتے۔ بیتری دی بیٹری چارج کر تے میں پڄیا اپݨے زمینے تے، کیونکہ اتھاں ساݙا سولر سسٹم لڳا کھڑا ہئی تے سولر سسٹم دے ذریعے اڄ اساں پاݨی لاوݨا ہئی۔ تے اساں موٹر وغیرہ فٹ کیتے تے موٹر کوں چاوݨا تاں ٻہوں وݙا مشکل کم ہے۔ جیڑھے بندے سولر سسٹم استعمال کریندے ہن تاں انہیں کوں ہیں شے دا علم ہوسی۔ دیر دے بعد ساݙا سولر سسٹم آن تھئے تے ہوندے بعد ساݙے زمینے کوں پاݨی لڳݨ شروع تھی ڳئے۔ تھیوݨ دے بعد میں گھر آ تے تیاری کیتی، ہوندے بعد میں سپیڈو سپیڈ نکل پیاں سکول، کیونکہ سکول the time کافی تھی ڳیا، ہیں وجہ کول میں اپݨی بھنبیتری کوں ݙتی ہے فل سپیڈ۔ میں پڄیا ہک مالٹے والی ریڑھی تے، تے مالٹے والی ریڑھی والا آکھے، لالا توں ویڈیو بݨیندا کھڑیں تے ہیں ویڈیو دے ذریعے اپݨے دوستیں کوں پیغام ݙے کہ میݙے کول مالٹے گھندے رہن اور مالٹے میں انہیں کوں سستے اور صحیح ریٹ تے ݙیساں۔ گھنݨ دے بعد میں اپݨی بھنبیتری کوں ݙتے 100 دی سپیڈ تے ریس تے ہوندے بعد میں ونڄ تے تھیا اپݨے سکول گڑم۔ سکول پہنچیا تاں ݙو ٹیچر میݙا انتظار کریندے ٻیٹھے ہن تے ہنیں کوں میݙا انتظار زیادہ کائنا ہئی تے ہنیں کوں مالٹے دا انتظار ہئی۔ میں آکھیا چلو پہلے مالٹے کھا گھنوں، باقی کم بعد اچ۔ مالٹے کھاندے ہوئے ݙو سٹوڈنٹ بہانہ بݨا کے آہن کہ سر موبائل ݙیو، اساں اپݨے گھر فون کرݨے، تے انہیں موبائل گھدے اور ولاگ بݨاوݨ شروع کر ݙتے کہ اڄ دے ولاگ دے وچ اساں ہی شامل تھی ونڄوں۔ فری تھیوݨ دے بعد میں پہنچیا بسم اللہ ہوٹل تے، کیونکہ ݙو دوست پہلے اتھاں ونڄ تے آرڈر ہی ݙتی ٻیٹھے ہن تے اور نال ہی میکوں فون کریندے ٻیٹھے ہن کہ اگر توں ٹائم تے نہ آیو تاں اساں کم شروع کر ݙیسوں۔ اڄ پتہ نہیں کیویں میݙی قسمت ساتھ ݙتس، میں آرڈر آوݨ کول پہلے ہی پڄ ڳیا۔ دیر دے بعد ساݙا آرڈر آ ڳئے تے اساں بغیر کہیں کوں صلاح کیتے اپݨا کھاوݨا شروع کر ݙتے، کیونکہ ساکوں فل سپیڈ اچ بکھ لڳی ودی ہئی۔ کھانا وغیرہ کھا تے پرباش تھی تے میں نکل پیا اپݨے گھر دی طرف تے ویڈیو دا کریندا پیا اڄ اتھائیں اینڈ۔ اگر اڄ دی میݙی ویڈیو تہاکوں پسند آئی ہووے تاں میݙے چینل کوں سبسکرائب کرو، نال ہی بیل آئیکن دے بٹن کوں وی دبا ݙیو تاکہ نویں آوݨ والی ویڈیو تساں ݙیکھ سڳو۔ اللہ حافظ۔